Bon, نشوفوا quelques propriétés sur les signaux. أول حاجة عندنا la périodicité. La périodicité يعني هل le signal تاعنا périodique ou pas. كاين نقولوا على un signal est périodique, c'est il existe un grand T. T grand T نسموه la période. la période إذا كاين un grand T appartient à R ينتمي لمجموعة الأعداد الحقيقية ou quel que soit et quel que soit je dis que T appartient à R aussi نقولوا mathématique 3 points يقول لي عندنا S de T هو signal تاعنا égal à S de T plus grand T. لازم يكون كاين grand T. حققنا هذه العبارة من أجل كل قيم T في مجموعة تعريف تاع السينيال تاعنا. دونك إذا تحققت هذه العلاقة S de T la forme mathématique تاع ولا l'équation mathématique du signal نقدروا نكتبوها من شكل S de petit t plus grand T. On dit que cette signal là ou bien ce signal là est périodique. Donc إذا ما تحققتش فهو non périodique. Exemple نشوفوا هذا le signal تاعنا S de T égale par exemple 5 sinus 5 sinus de P T. كما نعرفوا les fonctions trigonométriques sinus et cosinus sont périodiques بلا ما نحسبوا على بالنا هذه périodique ou bien information نعبرنا بها لأنه لا فورم تاعهم مثلا عندنا سينوس تبدأ من الصفر يكون عندها هذا الشكل هذا الشكل إلى آخره. دونك هذه لا فورم تلك البريود تي هذا اللي نحكوا عليه هو المدة الزمنية لي لو سينيال يعاود فيها نفسه. دونك راه بدا من زيرو وكنلحق لنا الزيرو الخطرة الأولى ما رجعش نفس لا فورم اللي فاتت دونك يرجع للفورم اللي فاتت في هذه النقطة. دونك هي المدة الزمنية اللي يقدر لو سينيال يعاود فيها نفسه. دونك هذه تي ولا لا بيريود تاعنا تي égal aussi à 1 sur F. 1 sur F tel que F هي الفريكونس en hertz و T en second. عندنا ثاني حاجة واحدة أخرى أوميغا اللي هي لا pulsation ou bien la vitesse angulaire تاع لو سينيال ولا ولا أي موفمون. عندنا أوميغا égal à 2πf أوميغا aussi égal à 2p sur T كنعوضو بهذا القانون. دونك كما نعرفو لا فورم دونك كما قلت تي هي الوقت المدة اللازمة باش السينيال يعاود فيها روحو. كما نعرفو لا فورم جينيرال تاع سينوس دونك لا فونكسيون سينوس تكتب من الشكل اس ولا بيان سينوس ان ا لامبليتود اوميغا تي بلس سي. فهنايا كنديرو المطابقة ولا بار identification. دونك نلقو او في ايكال 0 و اوميغا تي ايكال 2 بي تي. نعوضو اوميغا باش لانه داك هنايا راني عارفين بلي السينوس راهي
راهي بيريوديك نحوسو على تي بار كرون تي ايكال كوا دونك اوميغا تي ايكال 2 بي تي دونك نعوض 2 بي تي sur كرون تي ايكال 2 بي تي ومنه استلزم باللي كرون تي ايكال 2 بي sur 2 بي وإيكال 1 تي تاعنا ايكال 1 pour ce signal là. Donc le signal est périodique de période t égale 1. هذه هي la propriété الأولى تاعنا بالنسبة لي signaux. Les signaux يقدروا يكونوا périodiques ou bien non périodiques. نفوتوا نقطة واحدة أخرى اللي هي ثاني important la causalité. La causalité بالعربية السببية كما نعرفوا باللي la conséquence nous pouvons procéder la cause معناتها النتيجة لا يمكن لها أن تسبق المسبب أو السبب. l'observation تاع le signal ok pardon l'observation du signal إذا فرضنا بلي l'observation تبدأ t égale 0 t égale 0 donc logiquement باقي السينيال راح يترسم في الكوتي بوزيتيف من أجل t supérieur à 0 عندنا لو سينيال ومن أجل t أقل من 0 ما عندناش لو سينيال. دونك أيو تو سينيال يحقق هذا الشرط اللي هو من أجل t أكبر من 0 يكون موجود عنده قيمة ومن أجل t أقل من 0 معندوش قيمة نسموه ان سينيال كوزال. سينيال يحقق عكس واش نقول دونك يكون عنده قيمة من أجل t أقل من 0 وما يكونش عنده قيمة من أجل t supérieur à 0 نقولوا عليه انتي كوزال. انتي كوزال. دونك هذه لا بروبريتي دوزيام بروبريتي. نفوتو لا تروازيام بروبريتي اللي هي لا باريتي. الباريتي هي السينيال تاعنا هو زوجي او فردي كما نعرفوا نقولوا على سينيال اس دو تي ايكال باردون اس دو تي اذا كان اس دو تي ايكال اس دو موان تي فإن لو سينيال بير كما نعرفوا لو سينيال بير إذا كان اس دو تي إيكال موان اس دو موان تي فإن لو سينيال انفير. لو سينيال بير ثاني يقدر يكون متطابق بالنسبة المحور الفواصل باردون محور تراتيب لاكس ديزوردوني. الرسمة اللي نلقاوها منا هذا سينيال امبير يكون متناظر بالنسبة لمبدأ المعلم. مثلا لو كان ناخذ مبدأ المعلم هو 0 فإن الرسمة اللي تكون منا هذا سينيال امبير. سينيال بير قلت يكون عنده l'analogie sur l'axe des ordonnées. كاين ثاني واحد العلاقة يقولك لا سوم
لا سوم تاع سينيال بير، سينيال بير نرمزولو اس بي، مع اس اي سينيال امبير يمدولنا اي سينيال. دونك بلغة أخرى نقدر نكتبو أي سينيال بالصيغة هذه، لا سوم تاع دو سينيو، سينيو بارتي بير اي بارتي امبير، تل كو لو سينيال بير هذا اللي نحكي عليه إيكال ان دومي فاكتور اس دو تي زائد اس دو موان تي، et le signal impair égale à 1 demi s de t moins s de moins t. Donc, et au signal, tout ou bien tout signal, elle peut s'écrire sous la forme de la somme de deux signaux. Un signal pair ou l'équation تاعو ولا la forme تاعو هذه، et un signal impair la forme تاعو s i égale à 1 demi facteur s de t moins s de moins t. Donc, هذا هما les trois propriétés essentielles et importantes donc في la théorie du signal. أول حاجة la périodicité، ثاني حاجة la causalité، ثالث حاجة la parité. donc في prochain vidéo راح نناقش بعض les transformations élémentaires sur les signaux les مهمين.